تحصیل میونسپل ایڈمنسٹریشن پروآ میں صفائی ستھرائی کے حوالے سے اجلاس کا انعقاد کیا گیا، جس میں ٹی ایم او پروآ انوار شاہ، دیگر افسران اور سینیٹری سٹاف نے شرکت کی۔ اجلاس سے خطاب کرتے ہوئے ٹی ایم او پروآ نے کہا کہ صفائی ستھرائی ہماری ذمہ داری ہے اور اس سلسلہ میں کوئی کوتاہی برداشت نہیں کی جائے گی۔ صفائی نصف ایمان ہے اور ایندے واسطے صوبائی حکومت نے بڑا سخت قسم دے سٹیپ گھدے ہن اور او صوبائی حکومت بالکل ایں شے کوں برداشت نہیں کریندی کہ ساݙی بیہاف دے اتے کسے قسم دا اگر کوئی لیزینس ہووے یا کہیں قسم دی کوئی سستی ہووے۔ اور ایندے واسطے ڈپٹی کمشنر عمیر خان صاحب وی جیڑھا نا خصوصی طور تے سٹیپ چاتے ہن اور او بالکل ایں شے کوں بالکل برداشت نہیں کریندے کہ کہیں علاقے دے وچ اگر گندگی ہووے یا اے شے ہووے۔ لہٰذا ایندے واسطے جیڑھے نے پبلک کمپلینٹس ہن، اوندے واسطے میں سارا آ کے تے انہاں دے جیڑھا وزٹ کیتا، میں بالکل، میکوں اچھا نہیں لڳا کہ میں مطلب اتنا ورک کراں اور اس دے بعد جیڑھا نا تساں فیلڈ وچ ونڄ کے تے تساں لوگ سارے جتنے میرے سینیٹری ورکر ہوئے، تساں ونڄ کے اگر اتھاں کوئی اچھا کم نہیں وے کریندے یا کوئی صفائی نہیں وے کریندے اور او بدنامی بݨے، ٹی ایم اے واسطے، اداراں واسطے بدنامی بݨے، میں بالکل ایں شے کوں برداشت نہ کر سڳدا۔ بالکل کہیں قسم دی ایندے وچ کہیں قسم دی کوئی کوتاہی میں برداشت نہ کریساں۔ اگر تساں لوگاں کوں ایں شے دے اتے کم کرݨے تاں بالکل میکوں ݙسا چھوڑو کلیئرلی۔ اگر نہیں وے کر سڳدے، سٹریٹ اوے میکوں آکھو چا کہ اساں کم نہیں کریندے، اساں کوں چھٹی ݙیو۔ اور سٹریٹ اوے میں بالکل تساں لوگاں کوں او کر چھوڑدا اور اس دے بعد بالکل میں کہیں قسم دی ایہا برداشت نہ کریساں۔ تے تہاکوں ہک دفعہ اے ڳالھ کراں چا کہ صفائی نصف ایمان ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ صفائی نصف ایمان ہے، اور اے بڑی ہی اللہ تعالیٰ دا اساں شکر ادا کریندے ہیں کہ اللہ تعالیٰ نے ساکوں انہاں لوگاں دے شمار کیتے کہ جیڑھے لوگ صفائی کوں، صفائی پسند ہن یا جیڑھے لوگ صفائی کرݨ والے ہن، کیونکہ اس دے وچ ݙو قسم دے لوگ ہوندن، ہک ہوندن صفائی گند کھنڈاوݨ والے، ٻئے ہوندن گند کوں صاف کرݨ والے۔ اللہ تعالیٰ دا بڑا کرم ہے کہ اللہ تعالیٰ نے ایں شے کوں جیڑھا نا ساکوں صفائی کرݨ والے لوگاں دے وچ شمار کیتے سی۔ لہٰذا میں تساں لوگاں کنے توقع کرینداں کہ آئندہ کہیں قسم دی کوتاہی برداشت میں نہ کریساں۔ تساں لوگاں کنے ایں شے دی میں توقع کرینداں کہ تساں میرے امیداں تے پورا اترسو۔